ونسأل الله أن لا يذل واحد، لأن تتصور هذا إذا وصل إلى درجة ما يقدر يتناوش له مية مثلا، ها؟ ما يقدر يتحرك. المسألة مو سهلة أبدا، مو سهلة. يمله طبيبه ويعرض عنه حبيبه. هنا هذا إذا وصل الأمر به إلى هالدرجة، الموت حلية إله، الموت نوع من أنواع الزينة إله. وإلا هذا إذا أصبح يصيح مثلا على حاجته ما حد يقضيها إله، أو يريد يتحرك ما يقوى على الحركة، هذا مو حياة، صارت عبء. مو يقول الشاعر: المرء يأمل أن يعيش وطول عيش قد يضره، تفنى بشاشته ويبقى بعد حلو العيش مره.